لعنت، سائݨ کوں خالی ولاوݨ آلیاں تے لعنت۔ صلوات بآواز بلند۔ جیڑھے ٻیٹھے وے، ذکر واسطے ٻیٹھے وے، تہاݙے استخارے چ آوے تاں 5، 7 منٹ پڑھ گھناں۔ میرے بعد ساݙے معزز مہمان زوار انصر عباس، زوار مختیار، مولا ساریاں کوں رنگ لاوے۔ مولا بانی مجلس، حاضرین مجلس، جتنے مومنین مومنات پاک تیرے دربار ٹر کے آئن، مولا قبول فرماوے۔ اللہ مولا ذکر دا ثواب ساݙے گزرے مرحوم ݙاݙا ݙاݙی دے روح کوں ایصال فرماوے مالک۔ مالک حاجی نادر عباس کوں نال بھراواں دے، پتراں دے، بھتریجیاں نال، پورے خاندان، پورے موضع نال آباد تے شاد فرماوے۔ اللہ وسیع توں وسیع رزق عطا فرماوے۔ مالک اتنا رزق ݙیوے جیں رزق اچ 5، 12، 14 دا حصہ ہووے۔ ساریاں دعائیں دی قبولیت دے کیتے ہک باجماعت صلوات پڑھو۔ اجازت ہے بابا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للمؤمنین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ صلوات۔ صل علی۔ عابد کوں رت روا ڳئے دربار شاہ۔ بھلا ہووے۔ شام ہووݨ آلی ہے، تیریاں منزلاں سوکھیاں ہن۔ ایں ذکر اچ کئی او بھی آئے ہن جنہاں شام ونڄݨا ہے، بھلا ہووے۔ عابد کوں رت روا ڳئے دربار شاہ۔ نہ ہووے ہا شام، نہ رووے ہا غیرت دا مریض۔ بھلا ہووی جیڑھے ایں نیت تے ٹر آئے۔ عابد کوں رت روا ڳئے دربار شام دے، او اوکھے سفر تے تنگ ڄائے او بازار۔ بھلا ہووے، بھلا ہووے، میرے حصے دے آنسو آ ڳئے ہن۔ میرا گھر ہے، وطن ہے، حاضری ضروری ہے بابا۔ بھلا ہووے، جیڑھے نیت تے ٹر آئے ہو، مہر آلا ہک بند پیا پڑھدا۔ آہدا پیا شام دی جامعہ، شام دی جامعہ، ہائے او مسجد وچ او ہوئے قیامت خیز اعلان، او جائے اکبر پالیا وچ برقعیاں دے اوندا اپݨا سر۔ واہ واہ، واہ واہ۔ بھلا ہووے، نوکر بابا۔ بسم اللہ کراں۔ میں نوکر ہاں زوار بابا۔ بھلا ہووی۔ آہدا پیا شام دی جامعہ، ہائے او مسجد وچ او ہویا قیامت خیز اعلان، او جائے اکبر پالیا برقعیاں وچ اوندا اپݨا سر۔ بھلا ہووی۔ برقعیاں وچ تاں لوگ دھیاں نوں پلیندن۔ واہ واہ۔ بھلا ہووے۔ نوکر ہاں۔ او جائے اکبر پالیا وچ برقعیاں دے اوندا اپݨا سر۔ جیندا ہݨ تئیں اکھ دا وضو نہیں ہویا۔ جی کراں۔ بھلا ہووے۔ ول پڑھ لیواں۔ اچھا بابا نوکر ہاں۔ آہدا پیا شام دی جامعہ، او مسجد وچ او ہویا قیامت خیز اعلان۔ او جئیں اکبر پالیا، وچ برقعیاں دے اوندا اپݨا سر۔ بھلا ہووی، جوانی نصیب ہووے بابا۔ بسم اللہ کراں۔ اڳلی سطر بابا بڑی اوکھی ہے۔ ظالم اعلان کیتا ہے۔ ظالم آہدا، جیندے خوف توں 9 لکھ نہیں سمدا، اوندی بھیݨ ساݙی مہمان ہے، او اوکوں پتھر مارو، جئیں چہرے دا ہئی واقف سر۔ صرف قرآن ہے۔ واہ واہ۔ بھلا ہووے۔ جی کراں۔ جھولیاں پھیلاؤ۔ شام the time ہے، منظوری the time ہے۔ تہاݙے وطن دا نوکر ہاں۔ منگی کر دعا، شالا کہیں بھرا دے رلے بھیݨ قید نہ ہووے۔ ݙوجھی دعا منگی کر، شالا کہیں بھتریجے دے رلے پھپھی قید نہ ہووے۔ بھلا ہووے، بھلا ہووے۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ میں آکھے منگی کر دعا، شالا کہیں بھرا دے رلے بھیݨ قید نہ ہووے۔ ݙوجھی دعا منگی کر، شالا کہیں بھتریجے دے رلے پھپھی قید نہ ہووے۔ تریجھی دعا منگی کر، شالا کہیں دیاں دھیاں اڄڑ کے پیکے شہر نہ آوے۔ واہ واہ، واہ واہ، نوکر ہاں، نوکر ہاں، بھلا ہووے، بھلا ہووے۔ شالا کہیں دیاں دھیاں بھیݨاں اڄڑ کے پیکے شہر نہ آوے۔ اللہ نہ کرے اگر کہیں دی دھی اڄڑ ونڄے، وت منگی کر دعا، شالا پیکے وسدے ہووے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بھلا ہووے، بھلا ہووے۔ نوکر ہاں، نوکر ہاں۔ وت منگی کر دعا، شالا پیکے وسدے ہووے۔ میرا وطن ہے، میرا گھر ہے۔ میرے وطن آلیو، دنیا تے جتنی غریب مستور ہووے، ݙو خواہشاں بڑیاں ہوندیاں ہن۔ پہلی حسرت ہوندی ہے جو میکوں ٹائم توں پہلے پیکیں عید ملے۔ ݙوجھی حسرت ہوندی ہے جو میکوں کفن پیکا ملے۔ قسمت علی دیاں دھیاں دی عید لوݨ the time آیا تاں 21 رمضان کوں یتیم ہو ڳئیاں۔ جیڑھے ویلے کفن دی واری آئی ہے، پنج واری فضہ ہتھ ودھایا، آہدی ہے، سجاد میکوں کفن ݙے۔ بی بی آہدی ہے، میں کفن پواواں؟ اللہ مان، اللہ مان۔ حوصلہ، حوصلہ بابا، جی کراں۔ پنج واری فضہ کفن جو ہتھ ودھایا، آہدی ہے، سجاد میکوں کفن ݙے، میں تیݙی پھپھی نوں کفن پواواں؟ آہدی ہے، مدینے مریا، تیݙے مرݨ دے بھل پووے نا۔ اللہ مان، اللہ مان۔ بسم اللہ۔ بھائی مجاہد، جݙاں سائݨ دنیا توں ٹریے، آکھ کے ڳئی ہے، یا علی، میں ٹری ویندی ہاں، میرے بعد شادی کریں۔ بتول، میں علی تے شادی؟ بی بی آہدی ہے، میں آہدی ہاں جو میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ میں ڄاݨدی ہاں جئیں مستور دا بھرا کوئی نہیں، میݙا جو بھرا کوئی نہیں۔ یا علی انصاف کر، مسلماناں میکوں گھر ونڄ کے مارا ہے۔ میں ایں واسطے آہدی ہاں، میݙیاں دھیاں دے بھرا ڈھیر ہوون۔ واہ واہ، واہ واہ، بڑی روحانیت ہے۔ 1.5 منٹ بقایا پڑھݨے بابا۔ بھلا ہووی، جس مستور دا بھرا کوئی نہیں، مسلماناں اوکوں گھر ونڄ کے مارا ہے۔ میرے وطن آلیو، جیندے 18 بھرا ہن، مسلماناں اوکوں بازار اچ مارا ہے۔ اتنا مارا نے، 9 ݙینہاں دے بعد یمن دا وسدا تاجر ہے، آہدے، شام آلے لوگ قربانیاں چھتاں تے کریندے ہو؟ آہدے، چھتاں تے نسے کریندے۔ آہدے، ول دیواراں تے خون کیوں ہے؟ آہدے، اسے بازار اچ اتنا مارا نے، ماں پتر نہیں سنڄاݨ۔ بھلا ہووے، بھلا ہووے یار، بھلا ہووے، بھلا ہووے۔ ساریاں توں وݙا سخی ہے سوہݨا محمد۔ ول سخی ہے میرا مرشد علی، جیں منگتے کوں قطاراں ݙتیاں ہن، انے کوں اکھاں ݙتیاں ہن۔ تریجھی سخی کوݨ ہے؟ او علی دے پتراں چوں نہیں، علی دی دھی ہے۔ جیڑھا تھکا ٻیٹھے اوندا اپݨا نصیب ہے، نوکرا۔ تریجھی سخی ہے علی دی دھی۔ ایہو ٹائم ہا جݙاں علی دیاں دھیاں دا قافلہ بازار شام وچ آئے۔ ہک اکھاں توں انا ہے، 5 سال دا پتر نال ہے۔ بازار دے سنٹر اچ آہدا ودا ہے، کوئی ہووے ہا جیڑھا علی دے ناں تے ݙیوے۔ واہ واہ، واہ واہ، میں بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ کوئی ہووے ہا جیڑھا علی دے ناں تے ݙیوے۔ ایہا ڳل علی دی دھی سݨی ہے۔ بی بی آہدی ہے، سجاد، ایکوں ونڄ کے آکھ، جتھوں میݙا مامل اٹھیوے، جتھوں مامل اٹھیجے، اتنا کجھ ملسی ایندیاں نسلاں توں نہیں مکدا۔ عزادارو، ایݙو سائݨ دا مامل اٹھا ہے، 5 سال دا پتر ہے، جیں جھولی بھری ہے، پیو آہدا کے شے ملی آئی ہے، آہدا اتنا کجھ مل ڳیا ہے، ساݙیاں نسلاں توں نہیں مکدا۔ آہدے اللہ ڄاݨے جیڑھا منگتے کوں اتنا ݙیندا ہے، کیڑھی مجبوری ہے جو خون ودا روندا ہے۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ سبحان اللہ۔